ڈائریکٹر کالجز بلوچستان ءِ نیمگ ءَ چہ اینٹی کرپشن ڈے ءِ سرحال ءِ سرا مراگشے ماں ڈگری کالج گوادر ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ تہا ڈگری کالج پسنی، ڈگری کالج گوادر، انٹر کالج جیونی، انٹر کالج پیشکان ءُ انٹر کالج اورماڑہ ءِ نودربراں بہر زرتگ۔ مراگش ءِ تہا انگریزی، اردو ءِ تہا تقریری مقابلہ کنگ بوتگ، وہدے کہ پوسٹر سازی ءِ مقابلہ ہوں ایر کنگ بوتگ انت۔ I would like you to understand why it is important to act ethically. School can incorporate lesson of honesty, integrity, and the rule of law into their curricula by teaching these values in a young age student develop a strong moral foundation. Respected audience, there's a famous saying, "Charity begins at home." Now, we need to ask ourselves for our actions. System in eradicating, eliminating, subtracting, and ending corruption. Corruption is a disease. It eats away a country like termite eats the wood. It stops the enduring progress and sapping resources of a country. کو کہاں سمجھا تھا، بے ظلمات کو چھوٹا سا کنواں سمجھا تھا۔ تاج محلوں کی جگہ تم نے بنائی قبریں، تاج محلوں کی جگہ تم نے بنائی قبریں، لیڈروں ہم نے تمہیں شاہ جہاں سمجھا تھا۔ خدا اپنے عزیزاں، حامی و ناصروں، آپ سب کی سماعتوں کا شکریہ۔ اردو ءِ تقریری مقابلہ ءِ تہا ڈگری کالج پسنی ءِ نودربر مسکان بہادر ءَ اولی پوزیشن گپتگ، وہدے کہ انگریزی تقریری مقابلہ ءِ تہا پسنی ءِ نودربر نظر اکبر ءَ اول پوزیشن گپتگ۔ مراگش ءِ تہا پوسٹر سازی ءِ مقابلہ ہم کنگ بوتگ۔ پوسٹر سازی ءِ مقابلہ ءِ تہا پسنی ءِ نودربر زید بہار علی گوہر ءَ اولی پوزیشن گپتگ۔ ساجد نور، وش نیوز، گوادر۔